دونك واخا ندير واحد لو تيست نشوفوا اكزاكتومون واش داكشي غيدوز مزيان ولا لا. باغ اكزومبل نشرحوا مثلا اون بارتي. واخا دونك نحاول نكملوا لاغيتميتيك تري بيان. نشوف مثلا جو ديغي تيرم دو فيرما. واخا تيرم دو فيرما تري بيان. دونك شنو تيقول تيرم دو فيرما؟ تيرم دو فيرما تيقول بينا سوا واحد ابارتي لزد و بي appartient le grand N étoile tel que P premier, tel que bon grand étoile Z étoile c'est la même chose, je mettrai Z étoile tel que P est premier. Alors donc je me suis dit tu veux A la puissance P est toujours congru à A modulo P. Ça c'est le théorème. Donc pour le démontrer on a des prérequis. D'abord il faut montrer que quel que soit P appartient au grand N tel que P premier, montrons que quel que soit K P moins 1, on a que le P divise CKP. C'est bon. Donc pour démontrer باش نبرهن لنا شنو خصنا نديرو، خصنا نجيو نكتبو مثلا خصنا هاد لا بتيت غومارك اون الا خدينا سي كا بي. شنو هي سي كا بي؟ سي كا بي سي بي فاكتوريال سور كا فاكتوريال في بي موان كا فاكتوريال ياك. سكون فا فيغ نحيد واحد بي من هنا وكا من هنا. دونك سا فا ايتر بي في بي موان 1 فاكتوريال في كا موان 1 فاكتوريال. وهادي هنا جو في لادابتي يعني نكتب مثلا بي موان 1 موان كا موان 1 بحال نزيد واحد نقص واحد على اساس نوصل لهاد لا فورمول اللي هي بي سور كا ولكن هنا سي كا موان 1 بي موان 1. دونك الا طلعت هادي الفوق سافا ايتر شي حاجه بحال كا في سي كا بي ايكال بي في سي كا موان 1 في بي موان 1. سي بون. دونك حنا وصلنا لواحد لابارتي تري انتريسون. هنا خصني نزيد مثلا بان اون حنا عارفين بان كلكو سوا كا انفيريور ستريكت ا بي بيان سور كا ديفون دو زيرو بيان سور اون بي نو ديفيز با كا. وعندنا واحد لا بروبريتي تري انتريسونت عند لي نومبر بروميير سي كو الا ما ديفيزاكش دونك برومي معاك. دونك بي برومي معاك هذا تامبليكي على ان بي ديفيز سي كا بي. علاش؟ لقاش حنا عندنا بي ديفيز كا في سي كا بي وزدنا دابا عندنا بي برومي مع كا. دونك دابخي غوس غتعطينا هاد لا فورمول هادي. دونك حنا وصلنا لداكشي اللي بغينا. اوكي دونك سيتي جوست ان تيست بور فوار واش هادشي فا مارشي او با. ميرسي.